وي سيدي دي توالين تيكيو ساك وثم مزيغ مينوث نتمزغ نروح تونس سيكلتا تونس إلا يون نو نازور ومذياز يصفراح مليح مليح ذا مغناس شعال تيتوالين شعال تيحملن لدغاغي قبايليا ديون التونسيين كيني قنغاس معطوب الناس من تونس اشكون يسعى تبغس مقرط ان كرون كوراج ما كان يسعى معطوب الناس ايوا شو نفكي كين قنغاس معطوب الناس تونس اشكون تدوالي مثوغا كان ذوين يخدمن يدي سقلن ليم ناسيونال تونس يعني غير قبيلي وتقف اول فلات بسطنت متسين اكن ادوليم وكين ذنزور امطرحان تونس مروان ملواح وقران سيسم من تنازو زورينس مارو سيزار مينير ازول فلاك مارو Azul, Azul, Massalachid, j'espère que tu vas bien. Je passe le bonjour à tous les gens qui nous suivent. Et bienvenue. تنميرتي كمارو كيد سلام امسلاي مارو وطنبو مرا من تفن قميصة تصطى سورة أدنو حد قدش كران يسقسيا أفزو مشوار تزورينس تزوران أدواليم كي أذرو كان سيوث تذويلت يدي خدم تلفزيون تونس عندها يتزوزو أسالو كيون دنيا ساعات تبغى تسمع قرن طاس يهضرون في عقبة بن نفع ذكن ذم هرسان ماشي ذو ذم التونسي أمازيغ يساد ذم هرسان غنتمزغ يتوقفوا والفلاس دي تونس لكن يتوقفوا اول ايميديا ليم ناسيونال انسان ثمازيغ سيني مروان تزوره مولا شاغلي فمروان est-ce que vous pouvez nous dire un peu, nous raconter brièvement ta carrière, votre carrière, pardon. Et avant cela, on va peut-être voir un extrait de l'émission que vous avez accordée à la télévision tunisienne et on vous revient. عندك النشيد الوطني التونسي باللغه الامازيغيه اللي هو حاجه تعمل كيف تنتفرجوا فيها بعد نخليها هذيك ختام السهره باش نكملوها معاك. هذه مغامره، انا نراها مغامره، انت كيفاش تراها؟ ماهيش مغامره؟ تنجم تقول مغامره، نشوفها حاجه عاديه، نشوف اللي قاعد كما قلت لي قبيليك انت مغني اونجاجي، هذاك هو الالتزام. قاعد نقول في حقيقه مغيبه مفسخه ما نعرفش، قاعد نحب نوري للتوانسه الهويه نتاعهم. كي نحكيو على الهويه رانا نحكيو على عرق، لغه، تاريخ، جغرافيا، تراث مادي ولا مادي، الماكله نتاعنا شنو، اللبسه نتاعنا شنو، شكون احنا. هذاك الشيء اللي نحكي فيه. ساعات فما حاجات حقيقه مره ماهوش سب ولا كلام خايب ولا حاجه اللي ما عجبتش برشا ناس. كي نحكي على الاحتلال، الناس اللي جاونا، كي نحكي على الاحتلال الفرنسي ما ننكرش العربي. كي قلت مثلا على عقبه بن نافع غاصب محتل اللي الناس تغشت عليها، ما هو الا غاصب محتل، ما قلتش حاجه نكذب معناها. والناس نجم ترجع للتاريخ وتشوف برشا مواضيع. انا ما نعرفش هذه الناس اللي الحاجه انا راني مازلت والحلقه هذه نقدمها. لا محمود شوف فما انا منقلاب بادي انقلاب ومن بعد تجي تقول لي عقبه بن نافع غاصب محتل. اي علاش ما نصلحوش التاريخ؟ مش حطني راس 10 التاريخ خوك. علاه ما نصلحوش التاريخ؟ علاش عقبه بن نافع كي جاء ما جاش يرمي علينا في النوار، جا هز نساء من هنا للخليفه نتاعو، جا عمل برشا حاجات خايبه. راهو مش هو اللي جاب الاسلام، خاطر فما شكون قبله جاء. هذه الحاجات اللي يلزمها تتبين بالكدا، نقول في حقيقه مرة ماهوش كلام خايب. باش تفاعل معاه في الحكايه فيما يخص الموضوع هذا. الناس الكل تويكا تسمع بالمحارب كسيلة اللي هو يرجع امازيغي. كسيلة كان في عهد وقتها في الدولة الأموية قبل ما يموت معاوية بن أبي سفيان، وقت اللي جاء هنا الفتوحات الإسلامية جات لتونس، كان اون كونتاكت هو والمهاجر أبي دينار، كانوا مع بعضهم وأعطاه العهد خلى الإسلام وكان شادد البلاصة نتاعو ويحكموا رايضين. وقت اللي توفى معاوية شد اليزيد رجع عقبة بن نافع اللي هو طرد من افريقيا، نحاه معناتها شو اسمه معاوية بن ابي سفيان ورجعوا اليزيد. وقتها
كانوا مع بعضهم راسين في شاشيه كما نقولوا احنا توانسه، وفي الاخر حس اللي فما باش تصير برشا مشاكل داروا على بعضهم. دونك كسيله اللي الناس تتخيل كسيله عربي، كسيله عمره ما كان عربي، امازيغي هذا دو ان. ديهيه الكاهنه قداش من عام تعاركت الكاهنه، والناس هذيك اللي تعرف قصر الجم، قصر الجم تعرف البارتي المكسره اللي فيه قصر الجم شكون تكسرها؟ وقت اللي تعاركت هي عبد الملك بن مروان، وقتها تكسرت البارتي هذيك وتبنيت بها شو اسمه المدينه العربي نتاع الجم. حاجه اخرى قعدت متخبيه الكاهنه درا قداش من عام ظهري 3 ولا 4 باش ما نغلطش العباد في وسط قصر الجم. وعلاش سمى الجم؟ خاطر في اللغه العربيه الجم جاي من الاجم وهو الحصن، فتخبت يعطيك في الصحة وسطه. ذي، يعطيك الصحة. بعد نرجع ما نجموش ما نجموش احنا صديق. Attends, Noralet, voilà un petit dossier Edmaro César. Baro César, il y a eu une grande polémique, justement, quand tu es passé à la télévision tunisienne, et ce n'est pas la première fois. Depuis que vous avez fait la toute première chanson, je pense en 2014, depuis ce jour-là, il y a une panoplie, une grande polémique autour de ça. C'est quoi? Qu'est-ce qui a poussé Maro César à avoir ce courage de dire la vérité? Bon, je suis courageux de nature, Ouais. ça, je te le dis. Et je ne sais pas, ça, mon cher arabe, c'était, j'ai vu que mon pays, il y a des gens ou bien des politiciens ou bien, je vais le dire franchement, l'Européen ou bien les frères musulmans, comment ils احتكروا الهوية. ريت كما لي فخير مسلمان احتكروا الهوية، وبيان قبل القوميين العروبيين احتكروا الهوية. لقيت في الوقت هذاك ستيلو نتاعي، جو سوي ان رابور، انا لقيت ستيلو نتاعي كي بديت نكتب مش نعمل اون شانسون. C'était entre 2012 et 2013, je l'ai écrit à cette époque. عطاتني الكلام اللي قلته نتاع التوانسه مش عرب. بون الغنايه تحطت اون ليني en 2014، حضرتها من قبل وهبطت الغنايه باسكو اون اكزيست، احنا لهنا موجودين. ما تجيش انت تحتكر الهويه والا تلبسني هويه ماهيش نتاعي. فوالا ستيلو اعطاني غنايه توانسه مش عرب que j'ai écrit et j'ai chanté, et j'ai fait un clip et je l'ai mis en ligne en 2014. Justement, Maro, comme on n'a pas le droit de passer tout le clip, on a le droit juste à quelques secondes. On va passer quelques secondes, mais ça serait bien si vous pouvez nous le dire de vive voix comme ça. أزول دي مزيك ليش دي عرابن دي توانسة ليش دي عرابن. Ok, oui, bien sûr. Vas-y. Bien sûr. La chanson كانت مقسمة sur 4 thèmes. J'ai parlé de الحضارة, j'ai parlé من الاحتلال العربي et de عقبة ابن نافع. J'ai parlé de l'islam اللي احنا كتوانسة حلينا عليه عينينا. J'ai parlé للوقت الحاضر وكيفاش les frères musulmans معناها عملوا après la révolution tunisienne. Je vais te dire l'extrait, le premier couplet. J'ai dit, je me présente أنا تونسي بلادي مهد الحضارات، جاي مش نحكي على التاريخ ونفسر برشا حكايات، حقايق هوني تخبات، هوية هوني طمحات، تزوير وتلفيق عارب تحكي تفاهات، افهمني شنو نقول واعرف اصلك منين، اكبر كذبه في التاريخ عربتونا باسم الدين، جيتونا بالاسلام اعطانا قناع على الراس والعين، ومعاه عروبتكم ركن من اركان الدين. انا تونسي من تمزغه، من قدم الزمن، من قمم الاوراس، مانيش من اليمن، تونسي من نورد افريك، مانيش من حلب، اجدادي امازيغ جامي كانوا من العرب. Waouh. C'est le premier couplet. Ça, c'est le premier couplet. C'est le premier couplet. Vas-y. Et je ne sais pas, tu veux que je te donne une autre chose? Oui, ça serait bien c'est tellement beau, c'est tellement vrai, c'est tellement Merci. profond.
Ça serait bien de le dire en entier. Vas-y, le deuxième. Ok. Bon, j'ai dit aussi تونسي بربري جاي نكسر الاحتلال. جيت نقول في الحقيقة مانيش نبكي على الاطلال. Je passe pour le deuxième couplet, c'est j'ai dit هذا أصلي هذا فصلي قبل مجيء بني أمية. احتلال باسم الدين وغرقوا الناس في الأمية. بدات حروب التعريب، حروب محو الحضارة. اسلام عقبة ابن نافع، الغاصب المحتل. اسلام تولي عربي ولا يسيل الدم. حروب اكسل دي هي بالشرف ضد الظلم والاحتلال والاهانه والقرف. احتل الارض اهتك العرض وقت ذيع اللغه البربريه. بسلام معبي ومتشبع بالتقاليد العربيه. اسلام قص الريوس ونكاح اصول الدين. اسلام الجواري والغنيمه لامير المؤمنين. Wow. Voilà, c'est le deuxième couplet. Ça, c'est le deuxième couplet. Ensuite, troisième couplet. Oui. Entre parenthèses, Massa Rachid, peut-être que j'ai oublié 2 barres, 2 lignes ou bien 3 lignes dans chaque couplet. Hein. Peut-être que j'ai oublié ça. Grosso modo. Mais Oui. je te donne tout le résumé. Voilà. Et après, j'ai parlé de l'islam. J'ai dit parce que nous, comme un peuple, on a un islam un peu spécifique. C'est pas comme l'islam de l'Arabie saoudite ou je sais pas quoi. C'est une chose. Comment dire, l'islam pour moi لازم يكون هكا، يلزم يكون عموديا بين هذه حاجه روحانيه، يلزم تكون بين الانسان والرب اللي يعبد فيه، مش تجي تفرطوا على الناس الكل. سي سا لا ريليجيون. il faut pas معناها ندخلوها في معناها تو امبوز الفكر على غيرك وبيان بالقمع وبيان بالغصب وبيان بالواحد. دونك كيسكو جي دي، نبعد بيك قرون التالي. اول ما نزل الاسلام كي العرب حاربتوا الدين ونعدتوا الامين بالغلام، قلتوا شاعر مجنون والدجال فاش يقول، حاربتوه كذبتوه ومن مكه طردتوه. ارجع لسلك يا عربي كي كنت تعبد في الاصنام، كنت التاجر بالجواري. Bon, et 2 mots que je vais pas dire parce que c'est un peu oui, osé, c'est un peu osé, osé. oui. Oui. Donc après qu'est-ce que j'ai dit, الاسلام قال لك اقرا ما قالكش عيش عميل. الاسلام طلب العلم ما قالكش عيش ذليل. كي خذها يا عربي عبره، اللي ينكر في اصله كلب. الاسلام يبقى ديني ويجري في عروق القلب. تونسي من افريقيه من بلاد ابن خلدون، ما غير ما تحاول تكفرني خاطرني نمن بالرسول. Voilà, et c'était la première et la dernière fois que je parle de la religion, parce que نمن اللي chacun est libre مش يعتنق اللي يحب، مش يشوف اللي يحب، والدين ما نردوهوش وسيله نتاع تعريب. Il faut séparer entre التعريب والreligion. C'est simple. Bon, j'ai dit des autres barres, mais c'était depuis 2013. J'ai beaucoup oublié de ça. Mais il y a le clip. Tout le monde peut voir Marou César, Touensa Moucharab. Ils vont voir ça. Et je vais te parler maintenant pour le 4e couplet. Oui. Parce que j'ai parlé de l'histoire des guerres quand les Arabes ils sont venus avec Oqba, quand Oqba il est venu ici, et j'ai parlé de la religion. Maintenant, je vais parler de الوقت الحاضر. J'ai dit نبعد على الماضي، نبعد على الماضي التعيس ونشوف الحاضر الأليم. جانا مسيلم الكذاب ملي هرب بالزين. مسيلم الكذاب je dis bien c'est راشد الغنوشي. جانا مسيلم الكذاب ملي هرب بالزين. أقبل البدر علينا اشترى الدين وباع. ليسوا أتباع الرسول إنهم محض خداع. جانا بهوية جديدة من بلاد الرمل، جابوا التطرف والتخلف ومعهم القمل. هوية قطر والقذارة الإخوانية، هوية
الوهابيه وخائن هويه قطر والقذاره الاخوانيه، ومعاه خائن الحرمين. نبعد على الماضي التعيس نشوف الحاضر الاليم. جانا مسيلمه الكذاب من اللي قطع الزين، اقبل البدر علينا اشترى الدين وباع، ليسوا اتباع الرسول انهم محض خداع. جنب هويه جديده من بلاد الرمل، جاب التطرف والتخلف ومعهم القمل. هويه قطر والقذاره الاخوانيه، معاه خائن الحرمين وشيوخ الوهابيه. ابخي قبل ما تتشدق قبل ما تحكي على الهويه وقبل ما تحكي باسم الدين، كونترا خيانتك اسمه فلسطين. ما تتشدقش بالهويه. رانا توانسه مش عرب، رانا بربر مش عرب، رانا امازيغ مش عرب. كلامي هذا كلام اللي مدهون بالدم بستيلو، وقف منه الاحبار وكتب بالسم. فوالا. Waouh. En tous les cas, merci beaucoup. J'ai tenu à ce que vous alliez le prononcer et je suis d'accord avec vous, Marou, c'est que la religion, c'est une affaire horizontale et elle ne devrait pas verticale. Voilà. C'est spirituel, voilà. C'est entre le créateur et l'être humain. Elle ne devrait pas être imposée partout comme elle est actuellement, malheureusement, en Tunisie, au Maroc, en Algérie, ici encore plus en Algérie. Malheureusement, et c'est ce qui explique un peu les dérives et le sous-développement dans lequel on se retrouve parce qu'on met tout sur la religion. Alors que, bon, ça c'est un autre débat pour ne pas nous éloigner de notre entretien. Donc, cette chanson-là, vous pouvez la retrouver dans le site YouTube de Marou César. Vous allez trouver parce que nous, on n'a pas le droit, vous avez vu qu'il y a des droits avec une maison de production. Par contre, oui. Marou, la bonne nouvelle, c'est que les autres chansons, on va les montrer parce que c'est toi qui les as fait. Vous nous avez donné le droit à TQ5 et merci beaucoup. Donc maintenant, j'enchaîne directement avec la deuxième chanson qui m'a attiré le plus. C'est l'hymne national de la Tunisie, Nashidouna Smadaseka. On sait bien que l'hymne national de Tunisie est connu. C'est Aboul Qasim Chabi qui l'a composé, qui est né en 1909 et il est mort en 1934. C'est un grand poète tunisien d'expression arabe. Et toi, comme Abdou Lounes avec l'hymne national algérien, vous avez eu le courage de le mettre en tamazight. Nous allons le voir et on vous revient. OK. إذا الشعب يوما أراد الحياة فلا بد أن يستجيب القدر، ولا بد لليل أن ينجلي، ولا بد للقيد أن ينكسر. ينمزغ وامور أي نمزغ وامور ويرث غير ودورن تورم تنوم ساوغن جيزوران ناغي ضمن أنجف تدر تمور إيش جنة ونعذر زمسي جانم ثن إيجوس معنا شاثن استم سنسن غير تيمور زاغن تونس غير ودرس إرياس انت مرت تدراريس واللي تدرك تونس وين ياسنسيت واللي تدر وين موش ساقي سردسس أنجف وندرف صدس تدرت نيلالن دات مدنتني مقارن ينمزغن وامور أي نمزغن وامور ويرث غير ودورن تورم تنوم ساوغن جيزوران ناغي ضمن أنجف تدر تمور نوغي
غال جرتي ميتين إزروان أمس كوان بغال نتفرفر ذن ينسن الشنيال نتثهدر سيس وتثهدر سيما تلذيذ تقدايث تايث دي تفرانين تلذيذ دي دوايث إيوا واين تزديرين تلذيذ يشنغاني تونس تيغاوث يلذيذ يوين يخس تلويث ينمزغن وامور أي نمزغن وامور ويرث غير ودورن تورم تنوم زعوقن كيزوران ناغي ضمن أنجف تدر تمر. تحية ليك، تحية ليك مارو، تحية للي كانوا بحذانا وشرفونا ضيوفنا، تحية لكم. مثلا ثوالم دهين لم ناسيونال كاين تونس مشيتي ديالها مارو سيزار غير ثمازيغ تاعني تقطم سلايف الناس. Il y a eu une grande polémique. Comment tu as eu l'idée et le courage aussi de le mettre en Tamazigh? C'est un courage et vous avez bouleversé un peu l'establishment tunisien. Donc, comment l'idée de faire l'hymne national en Tamazigh tunisien vous est venue à l'idée, Maro? Bon, je vois quand je parle dans mes autres chansons, beaucoup de mes chansons, je parlais toujours, c'était pour une bonne cause. Donc, pour toucher l'État, كي مش نتكلم على الدولة نحب نوصل صوتي. جي فيو فما ثلاثة حاجات تمثل الدولة اللي هما الدرابو، اللي هما الهيمن ناسيونال، اللي هما الدستور. دونك لهنا اخترت الهيمن ناسيونال اللي ترجمته للأمازيغية. تحية لصديقي الياس روين اللي عاوني في الترجمة. كيفاش نقول لك، الهيمن ناسيونال تونيزيان مش ابو القاسم الشابي اللي كتبه. وي ابو القاسم الشابي خذاو من عنده بيتين دو كومون دير 4 باغ 4 فراز. اذا الشعب اراد الحياه فلا بد ان يستجيب للقدر، سي صح؟ وي فوالا. C'était نشيد ريفولوشنير ايجيبسيان. جابوه حطوا معاه 4 phrases de أبو القاسم الشابي حطوه. ما نعرفش جو نسي با إذا أنت دولة عندك شعراء، عندك فنانين، عندنا صغير ولاد أحمد، عندنا أبو القاسم الشابي، ما نعرفش. l'hymne national tunisien je préfère très bien اللي يغنيه شاعر تونسي. et ça اللي كان البوت من traduction. et c'est pour ça il y a 4 phrases que j'ai chantées en arabe, c'était de Abou Qasim al-Shabi, et les autres, c'était de l'égyptien Sadq al-Rafi. Maro, c'est ça le malheur des pays de l'Afrique du Nord, Tamazra, qui sont colonisés pratiquement. La même chose pour l'hymne national algérien. Ils sont partis faire un musicien égyptien pour leur faire la musique. Alors qu'on a des musiciens, on a des artistes, on a des poètes. La même chose pour vous. Donc, ils sont partis chercher un poète égyptien pour faire les paroles. C'est grave. C'est pas possible. Oui, c'est très grave. Oui. C'est très grave. هذا الشيء هذا جرت عقود، عشرات السنين ومئات السنين، قرون من التعريب القسري اللي صار على الناس اللي شدوا الدول هذم، وهما مارسوا برشا حاجات اترافير قوانينهم، اترافير عيشتهم، اترافير كل شيء، اللي هما ناس مالوروزمون بدلوا التاريخ. وهذاك هو خويا رشيد، اذا عندنا نخبه نقويوها ونمشيو للشعوب نتاعنا احنا منا واليهم ونوعيوهم. خاطر اذا المخ يتكلس ويتسكر سويت
الشيء اللي عملوه احنا من واجبنا ان نفيقوا الناس. هي الكلها راهي حرب افكار، هما زيفوا احنا نصلحوا. وانا مكملين، نوريو حضارتنا، نوريو اصلنا، المغيب الحاجات اللي غيبوها على الناس احنا نفضحوها. ونشوف مالوروزمون ميم فينا احنا خويا رشيد، ميم فينا احنا لي زمازيغ خساره. معناها فما برشا ناس، انت قبيلك قلت لي تو كوراجو. بون ما نعرفش انا تربيت هكاك، جو سوي موا، مي كلمه الحق تتقال. فما غنايه اسمها لازم يرجع حر، غنيتها قبل. قلت دم جدود ما يتنساش، كان نسيت وما نسيناش. علاش تموت وما تقولهاش؟ قلنا الحق وما سكتناش. احفادك سالوا ما خفناش، قولوا الحق وموتوا رجال. فوالا شنو القضيه؟ قولوا الحق، قولوا الحق، قولوا الحق. افضحوا التخاريف والبوليميك اللي صارت، اللي ريتها انت خويا رشيد. علاش؟ هذيك الخرافه قاعده تتكسر على رؤوس الناس الكل. علاش؟ عقبه بن نافع، je le dis, j'ai dit ça en 2013 et je l'ai dit قلته في التلفزيون et je vais le redire encore. عقبه الغاصب محتل. ما تجيش تقول لي راهو سي ان شامبيون ou c'est un je ne sais pas quoi, je ne sais pas quoi parce qu'il est musulman. Non, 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 c'est un غاصب محتل. C'est un غاصب محتل. Point barre. Voilà, c'est tout. ميرسي مارو. تسوق لا غاشي دينا مارو سيزار إنك إذا كان مازيغان ذي زناس نيف كن ملان قبايليين ذوياض إلا قد سعون تبغس وتسقوذ لنا ثيلينسن وتسقوذ لنا من ننتيذت إنك أني لن نتذكر كاس ذي الكذب إلا قد يروح ثولم مارو كي قام كيني لنا الكوراج نار تبغس تندقين ولا قاك نخملو كي مازيغان خاطر وكذا كين إتصن تيمورنا خدمن دي مهرسيين سي كوم دي كولون خدمن دي انستيتيوشن دي زيتا يساتسكي ديفن خدمن ديك التاويلات يوكني الغاشي كوثنا من سكونيك المخات يكون لان المخ ياكل السيرفو سكونت الاخر كني قاصد للدين وسني الغاشي للديت النوان خاطر دا افسيت اللام اثنا تسولم اثنا يتسدن ايواشو غتاع نورمالمون الاذان كي الا قرا غادي لي كي تتقرا ديما الا اختزل ليه الاسلام هذه اللي جالك ذبابيك في حل ما صوت بارتو شو تران دونتوندر لو اذان مالو جوستومون لو اذان موا جي في tout un truc j'ai dit pourquoi allumer tous les mosquées avec les haut-parleurs des occidentaux pour briser les oreilles alors que c'est une affaire personnelle. Nos ancêtres ils ont prié en silence dans les champs, sans crier. Pourquoi tout cette Bon, je vois que c'est une chose très. Je vois la religion معناها بصفة عامة سواء كانت إسلام أو bien مسيحية ou bien يهودية ou bien peu n'importe quelle religion. جو ريسبكت الاعتقادات نتاع الناس الاخرين، مي جو ديما نقول اللي الشيء هذاك يلزم راهو يقعد في دور العباده، سواء في جامعه او بيان في كنيسه او بيان في حاجه، راهي حاجه عموديه، راهو معناها كيفاش نقول لك حاجه عموديه معناها بينك وبين الخالق نتاعك. دونك ميم حتى في الدين يقولوا الرياء ولا ما نعرفش يقولوا عليه، انك مش تخرج الشيء هذا وتفرقوا في المجتمع. اوكي اون سي سا اللي هذاك مسلم، الاخر مسيحي، الاخر ما دارش نوا، الاخر ما دارش نوا، كل واحد عنده اعتقاداته، لكن دو بريفيرونس تقعد حاجه شخصيه عموديه بين الانسان والحاجه اللي يعتقد فيها، وفوالا معناها ما عندهاش بلاصه اخرى تمشي بها. وحاجه اخرى خويا رشيد، نورمالمون في لي بيي نور افريكان نورمالمون كي نشوفوا الدساتير نتاعهم والقوانين نتاعهم، نورمالمون راهو السيباراسيون اونتر ليتا والريليجيون راهي صارت لها سنوات. الشيء هذا مازال ما صارش، الشيء هذا مازالوا عايشين بون ما نعرفش، خاطر زاد الدين اسلوب اخر مش يرقدوا الناس وفوالا. دونك سي سا
الكلها من راس الدولة خويا رشيد. راهو كي نتكلم هكا الشعب هذاك ما مش عليه، ما هو الا مغيب. العباولو راسه بالخرافات، فما برشا ناس باركونتر، فما برشا ناس متنوره زاده، لكن ديما نشوف اللي راس السلطه الدوله هي اللي ساهمت في الشيء هذا، وهي حاميه روحها بالخرافه هذيك، خاطر كان نحيوا لها برشا حاجات تنجم تتكسر على راسها وهي اصلا تطيح. Effectivement, c'est Voilà. les États qui maintiennent l'utilisation de la religion à des fins politiques pour maintenir le mensonge Voilà. identitaire, comme quoi nous sommes des Arabes. Ils se cachent derrière la religion Voilà. musulmane pour affirmer davantage l'arabité de l'Afrique du Nord. C'est tout le problème, il est là. Que ce soit au Maroc, en Tunisie et en Égypte. Donc, il est temps de briser cette peur et de dire basta, on ne peut plus fonctionner comme ça. Tamazra, elle a connu, comme tu viens de le dire, toutes les confessions. Ils étaient chrétiens, ils étaient juifs, ils étaient paganistes, animistes et maintenant musulmanes. Mais ce n'est pas une raison pour qu'une religion domine partout les champs. Je suis d'accord avec toi, Maro. Entre parenthèses, Khouya Rachid, comment te dire, c'est mon كيفاش نقول لك رأيي الشخصي هذا اللي il y a beaucoup de أنا اللوم ما نلومش على الآخرين، لا اللوم على المثقفين الأمازيغ، خاطر نجم نحكي بحرية خويا رشيد. بحرية نعم، en toute liberté. نجم نحكي بحرية. وي فما برشا مثقفين أمازيغ ils sont des lâches، خوافة جبناء. صارت لي معناها كي تعديت في حاجة عنا نوزيستوريان، عنا الناس اللي كتبت التاريخ لا يخاف، وغير الخوف فما برشا طمع انفير حاجات أخرى اللي هما يخليوهم ما يقولوش الحقيقة. أنا quand je vois des journalistes qui m'attaquent maintenant, ou bien je vois des autres personnes qui m'attaquent, toi comme Amazigh, tu es un historien, pourquoi tu dis pas la vérité? Pourquoi tu as peur? Est-ce que tu as peur ou bien انت استغلالي خاطر عندك اطماع اخرى؟ لهنا خويا رشيد اللوم على برشا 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 مثقفين امازيغ، خاطر هما مسكرين فمهم، مثقفين مسكرين فمهم، سواء دي هيستوريان سواء دي جورناليست سواء بو نامبورت شنو المكان نتاع انسان اللي هو كلاسي نخبه، نورمالمون هو يقول الحق، لكن بور دي ريزون اللي هو قريب للدوله ولا بور دي ريزون بوليتيك ou bien pour des raisons je ne sais pas quoi, il préfère يحط راسه في التراب كما النعامه. et c'est un problème معناها اللي يلزم نحلوا عليه عينينا خويا رشيد، تفهم فيا؟ على خاطر ما نعرفش كون انسان رانا نحكيو على هويه نتاعنا مش فوالا سي تو. Je comprends tout à fait. وقالت لي دي سؤال كي تفهمني واشو مانو سيزار كي قاصد معطوب للناس من تونس الى الكوراج اشي دي قال مانو سيزار اللي قال كي نفسلمو غطاس ويدي جبدن القلام على لي زانتيليكتويال المفكرين الصغار إكزايان قبيليت سمازيغ ذاكن كي قام سوسومون ذي الفاطر نكوني نساعد فغاس نقارد من تف منا وحدنا ويش محدين ينسنا دينينا ديالونا غادي كي قال كاين سعير بلا نطاسك لا بريس لي ميديا ما شات ديما وحدين ولا شويه وين تيلين يدين ولكن سميتاي ما عطوا كاين الدنيا يقارب باللي لي زانتيليكتويال امازيغ اكن ملان الا قد درني الا قد دغني ما نقولنا وتسقوذنا وكنا اكمل لان محامين وكن تيكن كيسيكو كفتخر تشكي دينا مانو سيزارون زميران قيمي سطاس وغانو حسنة تزلاتين يدي قيمن ودنفرن ستزلاتين مارو سيزار تكين يتميز نتشين نكونير دي مازيغان نتشين دي مازيغان مازيغ في تونس هي واتي نواليه ادنو غار مارو سيزار قيم ثيرنا بيغ مارو سيزار نتشن دي مازيغن امازيغ مش عرب اوكي نتشن دي مازيغن
دي ترواني درفن سيك إيرانتي هي سيك إيران ما سنسن دي للي مازيغن تدرت مازيغن وين يخستي لي أيو يورني مزوارن مش هندي مازيغن دي ترواني درفن سيك إيرانتي هي سيك إيران ما سنسن دي للي مازيغن تدرت مازيغن وين يخستي لي أيو يورني مزوارن نتشندي مازيغن تاريخ خلاف سنين شعبي مازال موجود شعبي ما يرضى الذل ما يستعرف بحدود شعبي رجال أسود البلاد وثليل عود يحاول باش يقمعنا أكسر وديه رفع راسي بجدود لازم يوصل للصوت والناس الكل تسمعنا من سوا للكناري شعبي ما يتقسمش تاريخه ما يسلمش تمازغ الكل تجمعنا نتشندي مازيغن زيد حاول فسخ كل ما تزيد تفسخ عرقي في التراب يترسخ لا فرنسا لا رومان لا عرب لا طليان لهنا شعب أصيل هويت ولا تهان بلادي محبة وتسامح جمعت كل الأديان نقوز في كنيسة وجامع فيه الأذان نتشندي مازيغن تمازغة هي أمي حبها في قلبي سكن نتشندي مازيغن نتشندي مازيغن دي ترواني درفن سيك إيرانتي هي سيك إيران ما سنسن دي للي مازيغن تدرت مازيغن وين يخستي لي أيو يورني مزوارن نتشندي مازيغن دي ترواني درفن سيك إيرانتي هي سيك إيران ما سنسن دي للي مازيغن تدرت مازيغن وين يخستي لي أيو يورني مزوارن نتشندي مازيغن تاريخ مكتوب على الحجر أصلك يبقى راسخ مهما تحلفت قوة الشر من الشرق للغرب همشوا أصل الجدود نتشندي مازيغن ما تمحيناش من الوجود روما للبيع فمن يشتريه هذه قالها جيجورتا في حرب 8 سنين روما دمرها وذل المحتلين هذا أصل جدود مش أبطال مزيفين ذكرك يا ناسي بالحضارة الفرعونية 5 أسر حكمت مصر مازيغية عيلة 21 وأمجدها الأزلية اسأل على شيشانق الأهرامات المصرية لمنا ماهو للأحرار للي نكر في الهوية للي باعوا أصلهم للجالية الداعشية مادام عنا شعب ما يساوم في القضية مهما طال زمان مسير ويجي فجر الحرية نتشندي مازيغن دي ترواني درفن سيك إيرانتي هي سيك إيران ما سنسن دي للي مازيغن تدرت مازيغن وين يخستي لي أيو يورني مزوارن نتشندي مازيغن دي ترواني درفن سيك إيرانتي هي سيك إيران ما سنسن دي للي مازيغن تدرت مازيغن وين يخستي لي أيو يورني مزوارن نشندي مازيغن يطرواني درفن أزول ولا النزول نكوني مازيغن لاطلاس تمازيغ تثليثنا تفريق نقافة تمورثنا نيتشين دي مازيغن نيتشين دي مازيغن نتشن دي مازيغن نتشني دي شاويين نتشني دي مازيغن تروان دزاير انتخو تمنتخو لقي مزيغ نرنتزل وياني قال يا ولد Et toi, l'âme de Nitchin des Maziran, comment l'idée de faire cette chanson, ce clip, ce beau clip, et Manon César, comment vous avez eu l'idée de faire ce clip et quand est-ce qu'il est sorti exactement? Quelle année? Ok, pour Nitchin des Maziran, c'était après Azul ou Nazul, c'était en 2018, en mars 2018, une chose comme ça. 2018, oui. Comment j'ai eu une idée اللي خاطر من بعد ما عملت توانسه مش عرب ازول ولا نزول
دخلتني للنورد افريك كامله، عرفت لي زمازيغ نتاع النورد افريك كامله. دونك كملت في التيم هذاك، عملت نتشندي مازيغن. جي في اون بوبليكاسيون سور ما باج سور ما باج بروفيسيونيل Marou César. J'ai dit pour tous les Amazirs du monde, de la Libye, Tunisie, Algérie, Maroc, des Amazirs qu'ils sont en Europe ou bien en Amérique, j'ai dit envoyez-moi des vidéos pour comment dire مش تعرف بالقريه نتاعك ولا المكان نتاعك انت فين موجود، في المدينه هذيك، في البلاد هذيك، في نامبورتو. عملوا لي فيديو، والفيديو هذيك حبيت كي عملت الغنايه حبيت نوري اللي لامازيغ موجودين بارتو. وريت لامازيغ اللي في تونس، في ليبيا، في القبائل الشاويه، في المغرب، في الريف، في سوس، في الاطلس، في امريكا، في فرنسا، في برشا بلايص. بعثوا لي دي فيديو مش نوري اللي الشعب هذاك راهو موجود بارتو. ووقتها من بعدها خرجت جميله لا فيديو اون ليني. وديما كما قلت لك خويا رشيد، ديما نحكي على الهويه نتاعي، ديما نوري الهويه هويه والدين حاجه اخرى. ديما نوري الحاجات اللي بو نامبورت كيل ايتا يعمل فيها. ذكرت الناس اللي ماتوا على القضيه هذيك. وفوالا جو كونتينيو. جي في اون رupture de 3 ans à cause de problèmes de santé, à cause de حرب بين أمي مرضت بالكانسير. Donc j'ai préféré arrêter et je suis revenu العام اللي تعدى avec النشيد الوطني l'hymne national tunisien traduit en tamazight, et j'ai traduit aussi Bella Ciao en tamazight. Justement, Marou César, avant de passer la dernière chanson Bella Ciao, que vous avez traduit aussi en tamazight de Tunis, on va parler un peu de Azul, la Nazoul, juste parce que c'est un clip qui a eu beaucoup de succès. On va voir un extrait et on vous revient. أزول في لون ورحمة الأكوش، هذه لغة جدودنا بالعربي ما نطقوش، ليش نندي مازيغين ومن العدوان ما نخافوش، عري بدخل. Voilà. أتنتولمت أزول ولا نزول ديون الكليب يخدم مارو سيزار اللي حنا طاس. Comment, pourquoi c'était en quelle année d'abord? C'était avant bien sûr Ntchinde Mazeran, mais c'est oui. Quelle est la motivation qui a fait que vous avez fait ce clip? Oui. Ouais. Quand j'ai fait توانسة مش عرب سبوني برشا خويا رشيد. كيفاش نقول لك، وصلوا كفروني، فهمتني، malgré que j'ai très bien parlé à l'islam, mais on passe. Après une année, je pense en 2015-2016, une chose comme ça, parce que j'ai des textes, mais des fois, je les chante et je garde la chanson pour moi et après, je la mets en ligne. C'était entre 2015-2016. Quand j'ai fait Touensa Mouch Arab, comment dire, Khoya Rachid, j'étais un peu sensible. Qui fait ce bouni ou bien, j'étais un peu sensible, pas comme maintenant, je suis un peu mature. Donc, j'ai arrêté. Après, il y a des amis. Il y a une amie de la Kabylie, un ami de Sousse, du Maroc. Et comment dire, Chadou Feya, Sahih Marouane, pourquoi tu chantes ça? Pourquoi tu chantes pas? Pourquoi tu fais pas une autre chanson? Pourquoi? J'avais des personnes qui me suivent. Donc, à part ces 2 personnes, il y a beaucoup d'autres. Donc, Khoya Rachid, c'était un peu difficile parce que j'ai beaucoup écrit dans Touensa Mouch Arab. C'était 4 thèmes. Je pouvais faire ça en 4 chansons, je ne sais pas quoi. Quand j'ai vu les gens qui m'encourageaient du Maroc, de l'Algérie, de la Libye, j'avais dans la tête, je vais parler pour toute la Nord d'Afrique et pas seulement pour la Tunisie comme Touensa Mouch Arab. Donc, le stylo, encore une fois, quand j'ai écrit, j'ai choisi
Le premier couplet, c'était un clash pour le système. Le deuxième, je parlais de notre identité. Le troisième, j'ai mis des phrases qui parlaient على عواصم الثقافة العربية وقتها كيما سيغتا كيما سيسفاكس كيما beaucoup d'autres places اللي يجيو سانتينا. وي كون جي بارلي عواصم الثقافة العربية اللي يعملوا فيها. جي بارلي دي جون اللي ماتوا في سبيل القضية. J'ai parlé de beaucoup d'autres choses. C'était un panache pour tout le nord d'Afrique. Comment dire, et c'est ça. أزول ولا نزول, je vois. هي الغناية أول غناية اللي غنيت على toute la nord d'Afrique. Peu n'importe, la Libye, la Tunisie, le Maroc, les Touaregs, l'Algérie. Bon, comment dire, j'ai dit أزول ولا نزول من البلاد دي هي يلي تفنتوا البلاد في عصر الجاهلية من إيزم النبأ تصورهم بين العينين من المعمري ميلوت لل 127. Ce sont les 127 اللي قتلوهم en 2001. Les 127 كابيل اللي قتلوهم en 2001. من المعمري ميلود لل 127. من جاوت للسيفاو للي جامي خانوها. كلمة حق حر بحبار الدم كتبوها. أزول ولا نزول من غدام سلسيفاكس مرورا بقسنطينة عديتونا باللونتراكس. جي دي اوسي أزول ولا نزول. Bon, j'ai oublié. Ouais. J'ai oublié, mais vous pouvez voir le clip. Je m'excuse, Rachid. Pour ceux qui veulent voir, وقاعد يبان دولين الزول لا نزول تروح يوتيوب تولي مكا مانو سيزار اتسوليم اون اونتيي. شو كنمكن نستيران كارو كنت تعطي لها غطاس غاسول لما كنت نيرتي الزوانه مسلايد مانو سيزار ما نتفوي كفويا دونك نقيم كان تزليتان كاروث بيلا تشاو يوث كنت تزليت تجيرو لا الطليان يتوخ من دي طراد امضلان ويسين دوزيام غير مونديال التزليت تيكشنا فرحت مهني انا زور سرثان نقاز سرثان يموت كان ميس مزيان يغتاني سي تلويث ثورا ضمارو سيزار اتيديران غاف مازيغ تونس ولي تسيد ادنو غالغون 3A Music. كريغة الثلجي وقصة فلكي تزعم تشاو تزعم تشاو تزعم تشاو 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 قصة فلكي كريغة ثلجي دزغريغ السلكي ايا قراولي او يد ديدك تزعم تشاو تزعم تشاو تزعم تشاو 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 او يديدك ايا قراولي طمتنت تيوض يدن غير اكتقرا ولا تزعم تشاو تزعم تشاو تزعم تشاو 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 يدن غير اكتقرا ولا اجن اللي وقيدورار تايه في ارض بلادي هوني نلوج على الاصول واش معنى جبين الميمه امازيغي من الجذور انا ارضك انا ترابك انا نسمه انا النور انا الحق ديما عايش حتى كان تحت القبور هو قالوا هذا شكون انا منبت الاصول صمت كيف دي هي من اكاسوس الابو الهول لنا دولة الشر وسيستم سكيزوفرين صحرا جبل بحر عرب الاصل واللسان اللي دني دورار تزعم تشاو تزعم تشاو تزعم تشاو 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 وجن الليو دني دورار ودو تجدك تفول كيت اسمع
واني مرقن ميدن تزعمت شو تزعمت شو تزعمت شو تشو تشو سمرقين املنيت مامو تزعم وانتي جدك شو تجدك مقراولي تزعمت شو تزعمت شو تزعمت شو تشو تشو شو تجدك مقراولي إلن ينغستي للي Ben voilà, donc comme je l'ai expliqué, Maro, c'est Bella Ciao, une très belle chanson reprise en part. Le chanteur, écrivain et artiste, politicien kabyle, Farhat Mehni, je pense en 2005, quelque chose comme ça. Esse muio da partigiano. Oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. Esse muio da partigiano. Tu mi devi seppellire e seppellire lassù in montagna. Oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. E seppellire lassù in montagna sotto l'ombra di un bel fiore. Et maintenant, c'est vous qui l'avez traduite en kabyle, en amazigh de Tunis. C'est quoi la motivation, Maro? Bon, la chanson Bella Ciao, خرجت en 1944. C'était السلطويين قامت حركة ثورية ضد الفاشية متاع موسوليني والنازية متاع هتلر. الغناية خرجت سو فورم دو نشيد شعبي اللي الناس يغنيوا فيها. الغناية نحبها برشا والتكست متاعها مزيان برشا. إلي تخي بو يحكي على بارتيجانو كيف مش يمشي حارب يتكلم في الحبيبة متاعه وكيف يموت مش تدفنه تحت سفح جبل ويحط تحط عليه نوارة. Bon, c'était en 1944. Après, elle a été traduite على لغات العالم الكل. J'ai fait une recherche, Khouya Rachid. Ok, j'ai vu Farhat Mehni, oui, qu'il a chanté ça, mais il a chanté avec l'ahn et pas avec أصلية الأغنية بيلا تشاو. Bon, il y a des gens اللي يعملوا هكا عادي على الآخر، أما عنده قصيدة شعرية غناها على اللحن نتاع بيلا تشاو. موا جي في اون ريشيرش لقيت اللي التكست هذاك اللي ترجم على اغلب لغات العالم، لقيت اللي اون تامازيغت ما ترجمش. j'ai traduit Bella Ciao mot par mot et j'ai ajouté un petit couplet que je rappe en dialecte tunisien. Donc j'ai dit تايه في أرض بلادي هوني نلوج على الأصول واش معلج بين الميمة أمازيغي من الجذور. أنا أرضك أنا ترابك أنا النسمة أنا النور أنا الحق ديما عايش حتى كان تحت القبور. هاو قالوا هذا شكون؟ أنا منبت الأصول صمت كيف دي هي من أكس الأبو الهول لنا دولة الشر وسيستم سكيزوفرين صحراء جبل بحر عالرب الأصل واللسان. Voilà. Et j'ai chanté ça. Et je l'ai fait un clip. Un petit couplet en arabe tunisien. Et القصيدة الأصلية متاع بيلا تشاو c'était traduit en tamazight. Et je l'ai chanté en tamazight. Déjà, elle dit كريغة ثلجي أوغاسا فولكي تزعم تشاو تزعم تشاو تزعم تشاو تشاو تشاو. Et j'ai continué à la chanter tout en tamazight. Mais j'ai ajouté un petit couplet de moi. J'ai traduit la chanson et j'ai ajouté un petit couplet de moi. Voilà. C'est qui t'a donné les paroles de cette traduction? Bon, je l'ai traduit moi-même. Il y a un ami qui s'appelle Hedi Ljani. Il m'a aidé
pour ça. Et on a traduit ça. Très bien. Ça se passe comme ça. Voilà. Super. C'est comme je travaille comme ça. Voilà. Merci Maro César. Juste, on va passer aux dernières questions, comme ça, tac au tac, comme on dit. Tu vis à Tunis, Maro, hein? Tu vis à Tunis, non? Oui, je vis à Tunis, oui. Mais originaire d'où? Originaire d'où? Ah, je suis moitié de Sousse. Mon père, il est de Sousse. Mon autre moitié de ma maman, c'est du nord-ouest tunisien, qu'elle s'appelle Celiana. Et le papa de ma maman, il est de l'Algérie, de Beskra. Donc, quels sont les chanteurs amazigh, kabyles qui t'ont marqué, Maro, amazigh de façon générale? Franchement, j'écoute, je ne sais pas, j'ai marqué. J'aime beaucoup Matou Blounès. J'aime beaucoup Idir. Idir, je l'écoute beaucoup. J'aime beaucoup Vavainova et Sendou. J'aime beaucoup ça. J'aime du riff marocain. J'aime Saïd Zerouali. C'est mon ami. Je le passe un grand bonjour s'il me voit ici. J'aime aussi Abdallah Hachini de la Libye. Et voilà. J'aime Tinari Wern des Touaregs. Tinari Wern, oui, Touareg, oui. Tinari Wern, oui. J'écoute un peu de tout, tu vois. Et je respecte beaucoup Matou Blounès pour le Mawaqf ntaou, pour qu'est-ce qu'il a fait dans sa vie. Je le respecte beaucoup. Malheureusement, il est parti tôt, mais j'espère que beaucoup inspirent de lui. Et que, comme je t'ai dit tout à l'heure, reste-toi, reste courageux. Dis la vérité, ma trafesh. C'est comme ça que tu as khurafa. Qul al-haq. C'est tout. Malheureusement, Rachid, je dis ça. برشا وجع نتاع قلب سامحني اما منا فينا. Il y a beaucoup d'Amazirs qui ne veulent pas dire ça. Je vois les femmes ناس نعرفهم اللي هما تلقاهم des historiens. Moi, je suis qu'un rappeur, je suis un chanteur. Je suis pas un historien ou bien باحث ou bien je ne sais pas quoi. Mais كيف الناس كيف صارت البوليميك على عقبة بن نافع والناس ils m'ont attaqué. سكتوا قعدوا ساكتين. C'est pas bien du tout. Bon, j'attends pas qu'ils me défendent ou je ne sais pas quoi, tu vois, parce que même j'ai dit ça en 2013, 2012, 2014, 2015 jusqu'à maintenant, et je vais le redire encore. Et je suis fier de moi, et mon peuple, il est fier de moi aussi. Et quand je vois ça, ما نستحق حتى حد مش يدافع عليا ولا حاجه بو نامبورت البلاصه نتاعو انه كان من نخبه سواء كان هيستوريان وباحث وجو سي با كوا. خليهم يقعدوا ساكتين هكاكا. قاعد نعمل في غناء ستيلو نتاعي يعطيني كيما يحب هوا. جو في دير دي اوتر شوز. فوالا سي تو. Merci Ayouz, bravo Maro. On doit avoir beaucoup de gens qui s'assument comme toi et Matoub pour que Temezra puisse sortir de son hibernation. C'est un long sommeil. Maintenant, je pense qu'il y a de l'espoir. Ça se réveille partout. Surtout si maintenant, les intellectuels amazirs, qu'ils soient de Tunisie, de Maroc, d'Algérie, de Kabylie, de partout, ils doivent se donner le courage nécessaire pour assumer et pour surtout défendre ceux qui ont du courage comme toi quand ils seront affrontés à des situations comme celle que tu es en train de vivre. Et nous, de notre côté, on est avec toi, Maro, César. Merci beaucoup. Et on vous encourage d'aller de l'avant. Et puis, comme TQ5, elle est là pour essayer de construire les ponts
entre toutes les composantes amazighes d'Afrique du Nord. Il y en aura encore beaucoup d'invités qu'on va vous ramener de l'Égypte, de Siwa, de Libye, de Maroc, de Tunisie, de Niger, de Mali. Vous avez vu hier, ces jours-ci, pardon, de Canary Island, les îles Canaries. Et il y en aura, la Tamazra, demain, va se retrouver. Elle va, ما يبقى في الواد غير حجاره comme on dit dans un proverbe algérien. خويا رشيد جوست ان بتي مو على الشيء اللي تقول فيه. الارض موجوده، الارض موجوده، ما همش مش ينجموا يهزوها ويحطوها في بلاصه اخرى. الارض موجوده، غير تتبدل العقليه، المونتاليتي لازمها تتبدل. فوالا الارض موجوده ماهيش مش تمشي حتى انوتر سياكل ولا دو ولا تخوا ولا ديز. الارض مش تقعد موجوده، العقليه تتبدل، لازم العقليه تتبدل. فوالا. Il y a des noms qui changent. Elle s'appelait Numidie, maintenant elle s'appelle je sais pas, le Maghreb. Ils ont déformé le nom, mais elle va revenir à Tamazra. Et à l'intérieur, les peuples vont se constituer comme des entités qui vont se gouverner elles-mêmes pour qu'on puisse demain construire une grande fédération amazigh. Et c'est ça le remède, le vrai remède qui va mettre le Tamazra comme un enjeu, comme pas un enjeu, mais comme un acteur géopolitique mondial et non pas comme un enjeu avec lequel on se fout de notre gueule. Parce qu'il n'y a personne qui est avec nous, ni les Juifs, ni les Arabes, ni les Français, ni les Américains, ni les Russes, ni les Chinois. Il n'y a que nous-mêmes qui vont trouver la solution à nous-mêmes. On peut compter sur personne. N'est-ce pas, Marou? Voilà, je suis totalement avec toi. Je suis totalement d'accord avec toi. Merci Marou, سلميك في كاطاس دو بيان. نحب نوجه تحيه خويا رشيد لتو تحيه كبيره لك انت خويا، وتحيه كبيره الكل تحيه كبيره لك انت، وتحيه كبيره لكل الامازيغ في النورد افريك وبيان في المهجر، وبيان الامازيغ اللي ما عندهمش الحق يرجعوا لبلدانهم المنفيين، وبيان لي زامازيغ اللي قاعدين يقولوا رانا هنا. تحيه للناس الكل، للبوبل الامازيغ الكل، تحيه كبيره لهم. وان شاء الله ملتقانا في كونسيرات، في حفلات، بو نامبورتو دون لو موند، ونفرحوا مع بعضنا. Parfait. Merci. Ceci dit, merci beaucoup, Maro César. مثل وين نكون سيد قميزنا أو دينير قيمة ذي تلويث يسأل مليل ذي ذويلين نظام ذي سمتن نظام ذو ما ونظام أما ذي قبلين أما ذي مازيغان أو دينير قيمة ذي تلويث.